السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش پر نور رمضان ءِ گما من مہلکہ بلوچ دل جولانکی انچ شمارا سجناں وش اتک کناں۔ امید کناں کہ مرچیگی روچگ شمئے باز شر روگی اور تائید کناں کہ اللہ پاک ما سجناں توفیق بداں کہ مئے روچگے جو آداب آ، روچگے جو حقیقی جو حقوق آ، روچگے جو حق کی آئی را ادا کنگے ما انچو ادا بکنی۔ گڑی چاروکا اللہ پاک شمئے روزہ آنا، نماز آنا، زکات آنا، دعا آنا قبول بفرمائنی، منی واسطہ الما دعا بکنیتا۔ انچو کہ مئے ہرچ مراگشا ما جدا جدا ٹاپک ءِ سرحال ءَ گپ کنی، تو مرچی ہم مئے سرحالے استی، بلے آئی انچی پیسرا من ہمے گوشگ لوٹاں کہ ہمے کس جو رمضان ءِ اہتمام کنگایاں، وتی کش و گورے مردمانا ہم بچارتاں کہ کسے چو بیت، چو مبی کہ کسی روچا فاقے الگے و شما روچگ دارگئے، اے ہم یک مزنی گناہے، پرچا کہ انسان ءِ واسطہ انسانیت سجناں چی پیسرا کہتے۔ تو انسانیت ءَ برقرار بکنیتاں۔ ادا مئے گما مئے گیسٹ ہم ہمراہداری کنگے، صدام مئے گما ہمراہداری کنگے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چونے صدام؟ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ الحمدللہ ما جوڑ وش، شما حال کنے، جوڑ وش خیریت سرا؟ الحمدللہ وش اتک کرا ترا مراگشا، باز روچے رند ترا ما دیتا۔ شمئے باز باز منتوار کہ شما مارا یاد کتے اور وتی مراگشا دعوت داتے۔ اچھا، صدام ءِ یک خاصی ہبر بھی، صدام ءِ ٹیم ءِ حصہ بھی بیتا اور صدام ماشاءاللہ شری نعت خواہیں ہم، صدام ءِ آواز توار ہم باز وشی، صدام ءَ ہوسٹنگ ہم کتا۔ صدام ءِ سجی ٹیلنٹ تھی تو کہ چون مان بیت، چون تو مطلب آرٹسٹ ہے باقاعدہ؟ نا، آرٹسٹ نا، اصل وشا کارا بیتگا تو ہرچ ہمیں چیزے کارے ما چارتا تو ہمیں چارتا و سکتا، سکگے کوشش کتا، آستے آستے ما اے درو چیز سکتگاں اور ہمدا وشا چی منا سکگا ملتگاں۔ چلو تو مرچی انی ہم گوشداریں مارا۔ جی، اور رحمان آزگ ءِ نبشتہ کتگیں یک بلوچی توکا حمدے، آئی ءَ گوشداریں۔ جی، گوری چاروکاں، مئے کو ہوسٹ عمران رئیسی سر ہم نی ساڑی بیتا، نی پہلا مارا حمدے نیمگا، صدام مارا حمدے گوشداریں، نی دل ءَ گوش بکنیتا۔ جی۔ اللہ، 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 اللہ۔ ذکرا کنا ہدائے بچا پل و درچک و دار۔ اللہ ءِ پاک نام ءَ کنا ورد بے شمار۔ قدرت و نعمتانی ثناوان حمد تئی۔ قدرت و نعمتانی ثناوان حمد تئی۔ ہر ذرہ کائنات ءِ ثناوانی حمد تئی۔ اللہ، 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 اللہ۔ رازق، رزاق، وہاب و جبار و قادرے۔ ذکر و دعا نمازاں اللہ تو ظاہرے۔ تئی گنج رحمتانی لوٹوکی ما ہدا، تئی گنج رحمتانی لوٹوکی ما ہدا، توبہ کنی گناہاں بخشوکی مئے ہدا۔ اللہ، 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 اللہ۔ اللہ ءِ ذات پاکی برجائیں دائما، قادر کریم قدرت ہر جائیں دائما۔ بستار چی تئی رحمان تو ہم نبشتہ ئے، بستار چی تئی رحمان تو ہم نبشتہ ئے۔ احسان رب رحمان تو ہم نبشتہ ئے۔ اللہ، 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 اللہ۔ کہ مرچی مئے موضوع حقوق العباد درگت ءَ۔ حقوق العباد سک باز ضروری ایں کہ رمضان ءِ ماہ ءَ بالخصوص چہ مختلف ما چاریں کہ ہمساہگے حقوق ہم شتکا کایاں، برات گوارانی حقوق ہم کایاں۔ پد ایشی چہ ابید غیر مذہب مردمانی ہم حقوق شتکا شامل ایں۔ اے بھی باز موقع کہ گوشی کہ اسلام صرف جو ہستیں مسلمان حقوق گپا کن، اسلام مسلمان حقوق خالی گپا نہ کن، بلکہ غیر مذاہبانی جو آدگہ مذہبانی منوک آیانی بھی گپا کنتے۔ تو حقوق العباد باز ضروری ایں، بالخصوص اے ماہ تہا کہ عدم برداشت یک دگرے درمیان نیست ایں۔ انچو کہ شما ہم آبزرو کتا مالک کہ اے پیمیں معاملات باز زیادہ محسوس بینت کہ یک مردم نارمل اگر غصہ نہ کن، گڑا رمضان ماہ آئی غصہ معیار گیشتر بیت ایں۔ بالکل، گلی چاروکاں من شمارا ہمے گوشگ لوٹگا آں کہ مئے قرآن شریف توکا اللہ پاک ءَ نہ کہ ہما مردمانی کہ جو مومن بیتگاں، بلکہ دشمن مردم، یعنی کہ کافر ہمودا کہ مسلمانانی سرا حملہ کتگاں، آ کافر جو رد، مطلب، آ جنگ توکا ردی آیانا وارتا، آیانا مسلماناں آیان توکا فتح حاصل کتا، گڑا اللہ پاکا حکم داتا کہ آیانا جو غلام جوڑ بیتگاں، آ دورا یک رولے بیتا کہ جنگ بعد، جنگ رند جو کافر بیتگاں یا کوئی بھی مردم کہ جنگ کٹتا یا آئی توکا فتح حاصل کتا تو دومی مردم غلام جوڑ بیتگاں۔ تو اللہ پاکا غلامانی واسطہ بھی اور آ کافرانی واسطہ بھی ہمیں حکم داتا قرآن شریف توکا کہ اگر ایشانا ہدایت زو او معافی لوٹتے اور توبہ کتے تو ایشانی ما میانہ رویہ استعمال بکنے۔ اور ایشانا ہما چیز وارینے جو شما ورے، ہما گد و پچ گورا بدیتاں جو شما گورا کنے، اور ایشانی خیال ایر بکنے، یعنی کہ انسانیت خیال ایر بکنے۔ اگر ما قرآن شریف ءَ را شری چکا وانی، گر قرآن شریف توکا زیادہ تر درس مارا انسانیت ملتا۔ مرچی باندا اگر ما گپ بکنی، مرچی باندا باز کمی بیشی بیگی چیزانی۔ ما رایا رویں، ما ٹریفک ءَ گندی، ما رمضان ماہ توکا ما زیادہ گندی کہ رمضان ماہ توکا کہ ایک مردم جنگ و جڑانی توکا یا مطلب ٹریفکانی توکا انچکی بائیکی کسی را انچکا نہ لگی، بس جنگ شروع ہوئی۔ پہ دومی گپ ایشیں کہ من اے گپ سرپدی نہ کہ اے ٹریفک جو جنگ کہ اے سک تیزی ءَ درو روگ ءَ، زانے دبوج پدا ایشی دیمتریں روچا دبوج نہ ملی۔ یا اگر ڈنا ایک باز مردم دب بوچ چی فرق کنتے؟ یعنی پجگ لازمی لوگا دسترخوان سرا جو ہستیں پجگ لازمی، اے منی سمجھ نہ تے۔ اچھا، گپ صرف دبوجے نہیں، گپ صرف دبوجے نہیں، تو صوبہ بھی برو ہمیں جنگی، تو شپا بھی برو ہمیں جنگی، تو دبوجے رند بھی برو ہمیں ریس یک جنگی۔ مقابلے۔ ستم شما بگوشی کہ کدی شما اگر لیٹ بیتگے، شما وڑا، شما بھی ہمیں وڑ بیتگے، یعنی ہمیں پیم جنگ کتا، اے حقوق العباد مزنی موضوع ہے نا کہ دل آزاری کنگ، کسی گنا جنگ کنگ، یک مردم دل آزاری کنگ، گو کہ اللہ وتی حقوقا معاف کن، لیکن بندے حقوق معاف نہ باٹیل دین کہ آ مردم چے تو معافی ملوٹے۔ خیر عمران بھائی، منی گونا چوشیں اتفاق نہ بیتا کہ ٹریفک ءِ توکا کدی جنگ بہ بی۔ اکثر ما ادا بیتگاں جاب ءِ توکا، یا تو ہمدئی دبوج کتا، نی آرام سر وتی لوگا شتگے، یا تو چھٹی بیتگاں تو دبوج ءَ ساری وتی لوگا ہی بیتگے۔ کدی چوشیں مطلب کہ اتفاق نہ بیتا کہ نہ، مشاہدہ بیتا نا، چو تو چو ما دیتگاں کہ مردم ہمیں خاص طور پہ عصر ءِ ٹائما جب آفیساں چھٹی بی، ہاں، مرچاں گندگیں ہما کہ کم کہ اگر موٹر سائیکل کسی ءَ ٹچ بیت یا بچت نہ لگے یک دگری ءَ، یک دگری ءَ چو غور ءِ سرا چاراں تو ہوشے، تو ہمے غور ءِ سرا تو پیسرا بچارتے کہ چوشے واقعہ نہ بیت۔ باز وشیں گپے کہ ہمے غور ءِ سرا تو بچارتے، چوشے انچو یک دگری انچو گور کے چاراں تو پہلا بچارتے انچو چوشے واقعہ نہ بی، نہ چوشیں جنگ جدلے بی۔ صدام کی ایک فرمائش کنے، صدام یک نعتے ہستیں کہ ای توکا پشتو اور اردو اور انت، واہ واہ سمرہ خستہ، اگر آئیے چند لائن مارا عطا بکنے۔ منا یہ کلام یاد نہیں، بلے ہمیں دو لائن من ترا جی، جی، بالکل، بالکل۔ ما اشکنے نا۔ واہ واہ سمرہ خیستہ نبی سلطان دے، واہ واہ سمرہ خیستہ نبی سلطان دے۔ انگلیاں کاٹی جنہوں نے حسن یوسف دیکھ کر، دیکھ لیتے آنکھ سے میرے نبی کو وہ اگر، تو پھر کیا کرتی، پھیر دیتی دل پہ چھریاں، پھیر لیتی دل پہ چھریاں، یہ میرا ایمان ہے۔ پھر میں کیوں نہ کہوں مرحبا کتنا حسیں میرا نبی سلطان ہے۔ واہ واہ سمرہ خیستہ نبی سلطان دے، واہ واہ سمرہ خیستہ نبی سلطان دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گلی چاروکاں، ما شمارا گوشگ لوٹیں کہ شما ہم مراگش ءَ بہر زرت کنیں۔ مئے نمبر شمئے اسکرین ءِ سرا ظاہر ایں، کال بکنے تاں، وتی ہیال ءَ درشان بکنے تاں۔ مرچی مئے جو سرحال ایں، آ حقوق العباد ایں۔ اللہ پاک مئے کرا دو حقوق جو قرآن شریف ءِ توکا بیان کتگاں اللہ پاک ءَ، یکے حقوق اللہ، یکے حقوق العباد۔ حقوق اللہ ہمیشی کہ اللہ پاک کہ ما اگر ما چیزی کو، ما غلطی کو، ما معافی لوٹینی، آ مئے اور اللہ پاک ءِ درمیان نیام گپے۔ بلے حقوق العباد، اللہ پاک فرمائنی کہ تا ہما وہدا کہ ہما مردمے تو دل دکھائینتا یا آئی ءَ را یک نقصانی داتا، اے نقصان خاص کر مئے جنین آدم ہم دیاں، مردین آدم ہم دیاں، مئے معاشرہ ءِ توکا اے نقصان مرچی باندا باز بیگی، تو ہمائی کرا معافی لوٹگ المی، جو کہ مئے یک جو ردی رندا جو انائے کہتے مئے توکا کہ ما معافی چیا بلوٹیں۔ اور یک خوف کہتے اگر ما معافی بلوٹیں کوئی ما زیادہ قصوروار بی، تو اے چیز مارا معافی لوٹگ نہیں، بلے یاد بدارے آخرکار روگی ملگی ہما رب ما۔ ادا گوشی کہ بریک وہدی اتکا، بریک وہدی اتکا۔ گلی چاروکا زیر کسانی بریکی پدا وتی مراگشا شمئے دیما ساڑی بی میں گون بیتاں۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ رمضان، رمضان، رمضان۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں۔ وش اتکے گلی چاروکاں، بریکاں چہ ساری کہ انجم وتی سرحالا بھی گپ ءَ تی، ما صدام ءَ ما بھی گپ ءَ تی، واجہ ہم وتی حیالا درشان کنگ ءَ، ما حقوق العباد ءِ گپ ءَ تی، اور مئے نمبر شمئے اسکرین ءِ سرا ظاہر ای، الما مارا کال بکنے تا، مراگشا وتی حصہ الما بکنے تا۔ پچہ ای شمئے مراگشی، مئے مراگشی، ما ادا نشتگی، بلے ما شمئے واسطہ نشتگی، تو الما شما بہر بزیرے۔ جی۔ جی بالکل مالکہ کہ کالرانی بہر زیرگ لازمی انت، پرچے کہ کالرانی خاطری بازیں، ما دیتا کہ کالرانی پارٹیسپیٹ بیگ لازم ای وجہ بیتیں کہ آ اے پروگرام یک نوخی رخ دینت، یک نوکی وشی رنگی دینت، آئینی خاطر اے پروگرام تام مان بیتیں۔ تو اے نمبر شمی اسکرین ءِ سرا، شما مارا چہ رابطہ کت کنیں تا، وتی مسائل جست کنیں تا اور حقوق العباد ءِ حوالہ چہ وتی دہرشانی کت کنیں تا۔ گل چاروکاں، حقوق العباد ءِ توکا بازیں معاملات کایاں، انچو کہ ما گوں مختلف مردمانی حقوق ءَ، لیکن چہ علاوہ یک چیزے اے گپ ءَ ما المی ءَ سرپد ببیں، پرچہ کہ پہلا عشرہ ءِ نیمگ ءَ، پہلا عشرہ ءِ تہا اے گپ ءَ وتی ذہن ءَ ما بکنیں۔ ہر مردمے گون ءَ، ہر کجا مردمے کہ شمی عزیزیں، دوستیں، خاندان ءِ مردمے، کزن ءِ، تریزت، ناکوزت کن، آئین اگر شما زہر اتاں تو آئین وتی زہری ءَ کم بکنتاں، وشان ببیتاں، وش ببیتاں، پرچے کہ اللہ رب العزت فرمائنیت کسے کسے گونا صلہ رحمی نہ کنگے، زہر ایں، آئی گونا وش وش نے، تو آئی درائیں عبادت زمین اور آسمان بیچا ٹنگگ بینتے اور جب تک آ معافی نہ لوٹے، آئی عبادات قبول نہ بینت۔ تو ما پچیا انچو جہد و کوشست کنگے، محنت کنگے، عبادت کنگے، اللہ ہمیں فاقہ کنگے ضرورت نہیں، مئی فاقہ ضرورت نہیں یا مئی اے پیمیں عبادتانی ضرورت نہیں۔ اللہ رب العزت تو اللہ رب العزت چہ کہ اے عبادتانا واپس مارا ریٹرن کنتے، تو ما بترسیں ہما روچا چہ کہ اے عبادت دوبارہ مارا ریٹرن کنگ بیں کہ مئی بڈا یک مردمی حقوق موجود ہیں اور ما یہ حقوق دات کت نہ کنگے۔ ہمیں وڑا حدیث مفہوم انت کہتے کہ قیامت روچا اگر یک مردمی دومی مردم حق گونا تو چونکہ آ فیصلہ روچے، آ ٹوئیں روچے، اودا ہر کسی حق دیگ بیتے، کسی حق زورگ نہ بیتے۔ تو ادا اللہ رب العزت آ مردم جست کن کہ ترا چی حق گونے؟ آ گوشی من اے حق گونے، تو آ مردم نیکی عوضا آئی حق ادا کنگ بیتے۔ یعنی کہ ہما مردمے کہ آئی حق زرتا، آئی نیکی پچ گرگ باں، ہما مردمے کہ حق تلفی بیتا، آئی دئیگ بینتے۔ ہمے وڑا آہستہ آہستہ جب آئی نیکی کہ کم باں، گڑا ہما مردمے کہ حق اشی سرا ایں، گڑا پدا آئی گناہ اشی بڈا دئیگ بینتے۔ تو اے یک مزنیں مسئلہ ایں۔ جی، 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 بالکل، بالکل۔ ما ہمے گوشگ ءَ اتاں کہ ما اصل میں بے حال بیتا کہ ما چی گوشگ ءَ اتاں، ما اچانک سرا چی کو انٹرپٹ کو کہ مئے جو حقوق ایں، مئے جو حقوق العباد ایں، اے مئے لوگاں چی اسٹارٹ بی۔ یاد بدارے، بعض اوقات ما بعضی مردماں دیتا، اے ما شمارا صلاح سوج نہ دے گے، اے بلکہ ما وترا بھی صلاح سوج دے گے، ما جو مرچی مراگش کن گئے، اے مراگش مول و مراد ہمشی کہ ما گوشاں کہ ما جب دو کس مردم گپ کنیں، گڑا ما لاتی گپ زیرے، لاتی گپ سوج سرپدی دیں۔ تو اے حقوق العباد جو استی وتی لوگاں چی اسٹارٹ بی، یعنی کہ بعض اوقات ما وتی لوگ توکا ہم متحد نہیں، بعض اوقات ما وتی برات گوارانی ما ہم ظاہری، بعض اوقات مئے لوگ توکا مردمانا مرچی باندا انچوشی نہ کہ لوگ یکیں چل الگ الگاں۔ تو بعض اوقات مئے لوگ ءِ توکا مردمانا فائنینشلی آ باز نزوراں، بلے ما آیانی خیال ءَ ایر نہ کنیں، ما کجام خیال ءَ ایر کنیں، ما ڈن ءَ بالکل دیر ءَ یک مردمے گندیں یا کسی ءَ دے کہ اے جو مئے زر ءَ، اے مئے زکاتی، زکات ءِ ٹیم بی یاد بدارے، زکات ءِ ہم لہتیں اصول آں کہ زکات کجا کجا دئیگی ءَ۔ پہلا تی قریبی مردم جو تی چمانی دیما آں، آ جو مستحق آیانا دئیگی ءَ، پدا تی ہمسائگ، پدا تی رشتہ دار قریبی، پدا یتیم مسکین کاینتے۔ تو یاد بدارے حقوق العباد ہمشی کہ پہلا تی لوگان چی سٹارٹ بی۔ اگر اچھا، اے مئے کرا ڈبل اسٹینڈرڈ ہے مئے کرا۔ جی۔ کہ ما گندیں کہ لوگ والے گونا بازیں مردمانی رویہ بے انتہا ترند اور تلخ ہے۔ ترند اور تلخ ہے۔ اور ڈنا پدا ہما مردم انچو وشی ہے تو گندے کہ بچکندگے مردم ہبر کنگے، بالکل آئیے پرسنالٹی کے توکا جو استے فلیکسیبلٹی ہے، جبکہ لوگا بالکل اے مردم ریجڈ ہے۔ تو اے حوالے بھی رویہ مارا سک باز گندگا کیت۔ اچھا، کدی کدی صدام انچو بھی بینا کہ ڈنے مردم، ما یک مردمی باز شر سمجھو، من صدام را باز شر سمجھا، صحیح ہے؟ نو ڈاؤٹ صدام وشیں مردم ہے۔ نی بچا، منی نظر صدام منی، من رواں شی لوگا جست کرا، لوگ والا حیران با، مئے بچے کندی بھی۔ مطلب، تئی رویہ گوں لوگے توکا چونی؟ نہ، الحمدللہ، منی رویہ، منی لوگ والا باز شر منی گونا اور من لوگ والے نہ شر۔ مطلب، ہر ٹیما کندگ مذاق توکا منی روچ گوزی ہمیں۔ ویسے چو بچا کدی کدی مسئلہ کایاں براتن توکا وت ما وتا ما کموکے جنگ بئے، پدا رندا پدا انچو اور بئے کہ تو نہ گوشے کہ پیسرا ما جنگ بیتگے یا تو چی، مطلب کہ ما یک زاری یک گھنٹے تک بھی نبی زیادہ دیر تک براتن تو انچی شخصیتانی بابت چی گوشے جو انوی جو من مانی گپا تھی کہ ما لوگے توکا الگی جتائیں، لوگے توکا یک بدنیت، یک باز غصہ والا، باز کھرناٹیں مردمی، بلے جب ما ڈنا در کئیں گوں ڈنے مردمے دیما مئے پرسنالٹی الگی۔ بالکل، ڈنے مردمانی توکا انچو بی کہ تو شے آئی شتریں مردم نیستے۔ اور لوگ والے جست بکن، لوگ والا شے خراب تریں مردم۔ ہس کم جہاں پاک والا حساب بی۔ صدام، شمئے سرا بلے مزنیں ذمہ داری ایں کہ شما چونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ثنا ءَ وانتا، آئی تعریف ءَ وانتا، چونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرت انچین ہے کہ سیدنا عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائنت کہ نبی کریم، کسی جست کو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ بارہ اخلاق چون ہے، گڑا اما عائشہ فرمائنت کہ شما قرآن زرے نہ ونتا؟ تو صحابہ فرمائنت بالکل ما قرآن ونتگے، گوشی ہو بہو قرآن نبی کریم صلی اللہ علیہ وسلم اخلاق ہے۔ تو جو مردم اخلاق قرآن بہ بی، پدا ہما مردم کہ آئی ءِ نعت ءَ بیان کن، آئی ءِ ثنا ءَ بیان کنت، گڑا اندازہ بجا کہ آئی سرا مزنیں ذمہ داری کہ آ بھی ہمے پہ وتی اخلاق ءَ بکنت کہ کسی گونا جنگ و جدال مکن۔ صدام، نی مارا شما چے اشکنائینگ ءَ وتی وشیں توار ءَ؟ انچو عمران بھائی، ما ادا پروگرام ءَ آیگ ءَ ساری اویس صاحب ءَ من ملاقات کتگ ءَ تو من فون ءِ سرا گوشتی تو مرچی پیداک ءَ پروگرام ءَ، تو یک کلامے ہستے ہمے نعت ءِ تو اویس صاحب اکثر فرمائش کا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا باز وش، لیکن آئی چہ ساری ءَ بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم ءَ درود شریف۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی صدام۔ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ محبت پیار آقا سے وہ جذبہ ہے، سنو لوگو۔ محبت پیار آقا سے وہ جذبہ ہے، سنو لوگو۔ یہ جس من میں سما جائے، وہ من میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ گلوں کو چوم نبی کی نعت سن لیں تو چمن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ میں نازاں تو نہیں فن پر مگر ناصر یہ دعویٰ ہے۔ میں نازاں تو نہیں فن پر مگر ناصر یہ دعویٰ ہے۔ ثنائے مصطفیٰ کرنے سے فن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ منی غافل گنوکی دل دائیں چی نبی حاصل۔ منی غافل گنوکی دل دائیں چی نبی حاصل۔ بدے ما مدینہ یا چشیں بازار دگہ نیستی۔ دیار احمدا ننداں کناں فریاد و دست بنداں۔ دیار احمدا ننداں کناں فریاد و دست بنداں۔ نرواں من دگہ جائے چشیں بازار دگہ نیستی۔ محمد مئے سر تاجی چشیں سردار دگہ نیستی۔ بگندانی کدی وابا چشیں دیدار دگہ نیستی۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ بالکل بلا شبہ رب العزت ءَ مدینہ ءَ وت یک روحانیت داتا، اللہ رب العزت ءَ مدینہ ءَ وت یک خوبصورتی داتا۔ روضہ اقدس نبی اکرم صلی اللہ علیہ وسلم اودا موجود ہے۔ گلیں چاروکاں، یک واقعہ ءِ نیمگا نشاندہی کنائیناں کہ سیدنا بلال رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ وصال ءِ رند مدینہ یل دست شت۔ تو باز عرصہ دراز ءِ رند جب واتر کت تو حسنین کریمین سید، امام حسن اور امام حسین رضی اللہ تعالی عنہ سیدنا بلال ءَ چہ فرمائش کت کہ اے بلال، تو مرچی آذان بدے۔ سیدنا بلال ءَ منع کت کہ چونکہ جب بھی سیدنا بلال ءَ آذان داتا، اشہد ان محمد رسول اللہ وہدے اتکا، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نیمگا وتی نکونی برتا اور اشارہ کتا۔ گڑا فرمائینتی کہ نوں ما کئی نیمگا نکون اشارہ کناں؟ بہرحال، حسنین کریمین ءِ ضد ءِ دیما حضرت بلال ءَ او کت اور آذان دئیگ شروع کت۔ اور گوشگ بیتیں کہ وہدے بطح ءِ وادیانی توکا بلال ءِ آذان ءِ گونج اور بلال ءِ آذان ءِ توار اتکا، شاعر باز وشیں انداز ءَ اشی ءَ بیان کنت، گوشیت کہ بطح کی وادیوں میں گونجی تھی اذاں، رکتا نہ تھا سیل رواں ہمارا۔ چے گوشگیں کہ حضرت بلال ءِ توار مکہ ءِ ہند و دمگانا، مکہ ءِ ڈگارانا، مکہ ءِ کوچگانی توکا وہدے کہ مدینہ ءِ بازارانی توکا اے توار رست تو چے بیت کہ لوگا چہ چک، چوریگ، کماش، پیرین، جوان درست زار و قطار گریوگ ءَ اور تچان ءَ پیداک ءَ دیم پہ مسجد نبوی ءَ۔ پچی ءَ پیداک ءَ؟ چہ کہ بلال ءِ آذان ہی اے چیز ءِ گواہی دنت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم موجود ایں۔ چونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم موجود ءَ تو سیدنا بلال ءِ توار پورے مدینہ ءَ گونجتگ ءَ۔ تو مردماں ہمے سرپدی کو کہ مرچی اگہ بلال اتکا تو بزان کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی اتکا۔ مردم اے سرپد نہ ات کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جو ہستیں، چونکہ مردم کہ وصال کا، وصال بعد پدا قیامت ءَ دوبارہ زندگ کنگ بیتیں۔ مردمانی ذہن اے آذان بلالی ءَ چہ انچو کور بیتاں، آیانی اش ذہن مایوف بیتاں، آیانی ذہن ءَ کار نہ کو، آیان ہمے فکر کت کہ ما در بیائیں اور بلکہ شاید نبی کریم صلی اللہ علیہ وسلم موجود ہے۔ زار و قطار رو گریوگ آیتاں، جنین، چک و چوریگ اور اتکاں مدینہ ءَ سر بوتاں اور چارتے کہ حضرت بلال موجود ہے۔ لیکن سرور کونین ساقی کوثر، آمنہ دردانگی یتیم، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم موجود نہیں۔ حضرت بلال ءَ گلائش کت اور گریوگ ءَ لگتاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ یاد کت۔ یعنی کہ دوست ءِ یاد کنگ ءَ چہ دومی دوست ءَ دیت، وتا یاد کت۔ واقعی صدام ءَ وتی شعرانی توکا صحیح گوشت کہ مدینہ انچیں بازاریں کہ آ بازار ءَ یل دیگ نہ بی۔ اللہ رب العزت مارا شمارا درستانا مدینہ ءِ زیارت بکنائینی اور مئی مدفن ءَ جنت البقیع بکنتے۔ آمین ثم آمین۔ جی مالکا، ما گپ ءَ تے، شما کدی اے چیزے مشاہدہ کتا کہ تصور کتا کہ کدی مدینہ ءَ روگ بی مئی چے حالت بیتے، چے حالت زار بی؟ نا، ما کدی تصور نہ کتا، لیکن اے کتا کہ ما اگر، مطلب، یک خواہشے بی کہ ما حج بکنی اور سجے ارکانانی توکا مردم چے بی بی۔ اور با جب دگرانا گندی حج جب موقع کہتے یا عمرہ جب موقع کہتے، کسے عمرہ چی یا حج چی کہتے تو دل توکا یک خواہشے بیتے انسانے۔ بلے ہمشی دور جب دیما روانی تو اسلامی جو مئے باز خاص یک رکنی، یک فرض ہے، مئے سرا حج، اے باز مشکل بیانی۔ من کدی کدی سوچا کہ ہر کس یہ توفیق پیسرا انچو بیتا نا کہ راہی سفر کتگے تو مردم شتگاں۔ تو انی انچوشے کہ مردمانا باقاعدہ یک زرے جمع کنگ بی، یک باز یا تو تی لوگ با بکاں مردم یا تو، یعنی کہ سور انچی زیادہ، اگر ما بچاری سور، اگر سور گد پچ انچی زیادہ مہنگا مارا نا، انی حج کپتا ما لوٹا کہ اے چیز مردمانی واسطہ ارزان بہ بی کہ ہر کسانی یا مزنی یا، اگر یک مستحق مردمی آ ہم وتی دل خوشی واسطہ حج الما بکنت۔ اور اکثر اسدم شاید شمئے بھی گپ و ترانی تو مردمان اگر شما شتگے زیارت کہ کسی حج چہ اتکا، حج رکنی ادا کتگی۔ اکثر مردمان ہمیش کتا کہ گوشی جب میں سفر کٹگا بھی، جب ما مدینہ چہ آخری میں سفر بھی، جب ما گردنا گردینی اور چاریں مسجد نبوی نیمگا یا مکہ بھئی خانہ کعبہ نیمگا آخری جو دیدار کنے، اے ٹیمی لامحالہ چمے ارس رچنتے۔ اور اکثر ما مردمانی کرا جست کتا کہ آ ہمے عمرہ کتا اتکگاں، آیانی گوشگ ہمے بیتا کہ ما جب تک ہمے عمرہ نہ کتا بیتا، ما مطلب یک خواہشے بیتا کہ ما عمرہ بکنیں، حج بکنیں۔ جب ما عمرہ کتا اتکگیں، مئے دلا گوشتا کہ بار بار برو، ہر سال برو، بار بار بی بی، مطلب کہ آئی توکا انگت زیادہ جستجو پیدا بیتا کہ ما دوبارہ برو۔ منا بازیں کسا ہمے گوشتا کہ ما جب خانہ کعبہ دیتا یا دیما وتی ہمے چیز جو ما کدی تصور کنی، تو اچانک یک روحانی جو یک گھبراہٹے بی نا، یک چیزے بی انسانے کہ یک، مطلب، بھئی چی بی، ما بازیں کسانی جو تاثرات اشکتا، یعنی ارس در اتکگا، یعنی دماغ یک سکونی بیتا، یعنی روح سکون بیتا۔ بچار اللہ پاک ءَ لہتے چیزانی توکا معجزہ الما ایر کتگا، معجزہ استی دنیا ءِ توکا۔ تو روحانی سکون ءِ واسطہ ما نماز چیا وانی؟ بعض اوقات گولی چاروکا ما تو شر نماز صحیح سر نوانی، جو نماز ادائیگی معلومی شمارا کہ بعض جگہ اے دگہ مذہب جو استی نماز ءَ را یک میڈیٹیشن، یک بلائیں ارکانے گوشاں کہ یہ میڈیٹیشن یک بلائیں عملی۔ میڈیٹیشن کہ روحانی اور دماغی تسکین دنتی۔ آ وہدا معلوم ہی نہ بیتا کہ میڈیٹیشن چی، لیکن اے وہدا جو مردمانا ظاہر ہے برے اے فیلڈ توکا ونتا باز تو آ گوشاں کہ میڈیٹیشن کہ روحانی اور دماغی تسکین ہے۔ آ مردم جو مسلمان نیا، اے بلائیں یک عملی نماز۔ اگاں ما شری چکا نماز ہم وانی، چہ کہ اللہ پاک قرآن شریف توکا چی فرمائنی کہ نماز شمارا پرہیزگار بنائنی، پرہیزگار ہر انسان نہ بنائنی، اما انسان جو دل و دماغ انچی نماز وانی۔ تو چی گوشی بابت؟ بالکل، اے کہ انچو حدیث ہے کہ نماز داری سلکاری اور بے حیائی ءَ چہ۔ تو اے درگت ءَ، اے وجہ ہے کہ ما گندیں نا، بعض مردم نماز وانا، دزی ہم کناں، باز مردم نماز واناں غیبت کناں، باز مردم نماز واناں سلکاری نیمگا رونتے۔ تو اصل چیزے آئی نیت ہے۔ اگر نماز خشوع و خضوع گنا وانگ بہ بی، اللہ رب العزت ءَ یک ٹوہیں ہستی تصور کنگ اور آئی دیما اوشتگ اور سجدہ کنگ بہ بی، گڑا ما فی زمانہ چونے نماز نیت گرے، ہزار خیال میں ذہن کائنتے۔ بالکل، بالکل۔ ہزار کہ ما اے کار نہ کتا، آ کار نہ کتا، نماز کٹگ رند ما فلاں کارا کنے، اے کارا کنے۔ بالکل۔ تو اے پیمی نماز تھوڑی مارا داری بے حیائی اور سلکاری چے۔ جبکہ حضرت علی رضی اللہ تعالی عنہ یک جنگ تہا تیر لگت۔ تو مشورہ ہمے کنگ بیت کہ حضرت علی چون اگر عام حالتا ما تیرا بکشی تو تکلیف باز بی۔ تو سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نماز نیت کو تو صحابیان ہمے دوران تیر کشت۔ تو حضرت علی فرمائنت کہ ا تیر، گوشی ا تیر متی نماز دوران کشتگی۔ یعنی ہمے حد تک یعنی تصور ہمینچو بیتا کہ دنیا چے جو ہے یعنی بالکل خیال منقطع بیتا اور اللہ رب العزت گنا یعنی سوری، آیانی خیال اللہ رب العزت گونا لنک، یک لنک بنتا یعنی، اور تو آ لنک کے پروشگ باز مشکل تا۔ فی زمانہ ما نماز وانگے، مارا کرگورے درو خیال معلوم ہے کہ چی میں چی نہ میں۔ مشکل ہمشی جی۔ جی، یک مسجد توکا انچو بھی واقعہ مشکتا کہ مسجد توکا واقعہ ہمیں بھی کہ امام صاحب بیال بھی چار رکعت جاگے سہ رکعت وانی، یکی شی نہ چار وانندگی، یکی شی سہ وانندگی۔ یک مردمے پاد کئے گوشی کانفیڈنس سرا گوشی کہ اناں سئے رکعت وانینتی۔ اشی تو چون گوشت کنے کہ سئے رکعت وانتی؟ گوشی من ہر رکعت توکا وتی یک دکان مسئلے حل کناں۔ من تو حساب کلیئر کناں۔ منی جستے یک دکانی حساب پشکپتا، اشی مطلب کہ یک رکعت پشکپتا۔ کہ ہرچ دنیا سجیں جو اڑو جنجال آں مارا نماز ٹیم یاد کائنتی۔ اچھا سر تو گوشک بگی من کسانی بریکی بزیری۔ اجازت ہے۔ گلیں چاروکاں، وہد اتکا کسانیں بریکے، بریک رند پدا شمئے دیما ساڑی بی، مئے گوما بیت۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، شمئے گورا یک بابرکتیں ماہے آتکگ۔ اللہ پاک ءَ اے ماہ ءَ شمئے سرا روچگ فرض کتگ انت۔ اے ماہ ءَ آسمان ءِ دروازگ پچ کنگ بنت، جہنم ءِ دروازگ بند کنگ ءُ شیطان بندیگ کنگ بنت۔ ایشی ءِ تہا یک شپے ہست کہ چہ 1000 ماہ ءَ شرتر انت۔ کسے چہ اے شپ ءِ نیکی ءَ زبہر بوت، آ بزاں حقیقت ءَ زبہریں مردمے۔ سحر و افطاری ءِ لذت و تراویحانی برکت۔ سحر مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں۔ وش اتکے بریکاں چہ، گلیں چاروکاں، بریکاں چہ ساری کہ ما گپ ءَ تی وتی مرچی ہیال ءَ درشان کنگ ءَ تی، خاص کر رمضان ماہ ءَ بیدی کہ ما سجیں، ما وترا گیش گوشاں، بیدی کہ ما سجیں کوشست ہمے بکنیں، انچو کہ گوشی کہ رب العزت ماہی، اللہ تعالی ماہی، تو ایشی ءَ ہمے کر عبادت بکنے، پرچا کہ اللہ پاک قرآن شریف ءِ توکا فرمائنی 1000 ماہاں چی بہترین ماہی۔ اسلامی ماہاں، تمام ماہاں چی رحمت ماہ رمضانے گی کہ ایشی توکا جب شپا ما، مارا آگاہی بیگ پڑی، ظاہر ہے سحری تک ما آگاہی۔ تو بیدے کہ ما قرآن شریف ءَ اگاں ما یک پارے بھی ختم کنیں تو ترجمہ ءَ ما سرپد بہ بے ختم کنیں۔ ما بیدے سرپد بہ بے کہ مئے رب مارا چی گوشی، بازی ردی ختم بہ باں، جو مئے دل، جو دماغ خیال ءَ، جو مئے بازی انچین ردی اعمال ءَ، آ ختم بینتی۔ ما پدا رویں صدام ءِ کرا، صدام نی تو مارا چی گوش دارینگے؟ یک نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم۔ اللهم صل على محمد وبارك وسلم، صلوا عليه۔ محمد پاک نام ونتا من، بس درود و سلام ونتا من۔ محمد پاک نام ونتا من، بس درود و سلام ونتا من۔ درو شما دروشما تئی حدیث و گفتارے، پاک رب کلام ونتا من، پاک رب کلام ونتا من۔ مہر و دوستی ہر سبق زندہ، مہر و دوستی ہر سبق زندہ، بوتگاں تئی غلام ونتا من، بوتگاں تئی غلام ونتا من۔ تام اتکا دپا شرف شیریں، تام اتکا دپا شرف شیریں، نام محمد مدام ونتا من، نام محمد مدام ونتا من، محمد پاک نام ونتا من، بس درود و سلام ونتا من۔ ماشاءاللہ، اے جو حسابا جو ما گندیں، تئی جو جنریشن ہے، آ عموماً موسیقی ءِ نیمگا، راگ و رنگ ءِ نیمگا، اے نیمگا کہ شمئے چوں اے وڑیں شوق پیدا بیتا، اے نعت ءِ حوالہ ءَ چہ پہلا نعت کدی ونتا، چی پیم شوق شمارا پیدا بیتا؟ اصل ءَ اے شوق ءِ گپ نہ، ایک سعادتے، بس اللہ پاک ءِ یک مہربانی، یک کرمے منی سرا کہ من نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ثنا خوانی کناں اور اللہ پاک ءِ حمد بیان کناں۔ اور جہاں تک ہمے تئی سوال ءِ جست کہ من کدیگا چہ اسٹارٹ کتا، تو من باز کسان بیتگاں۔ تو مدرسہ ءَ ما چارتا کہ منی یک کزنے، بلے آ مرچاں نہ وانگ ءَ نہ، تو آئی ءَ وانتا، مشتا من چی ہم وانت نہ کناں۔ تو گڑا ہمائی گنا اور وانان وانان پدا آستے آستے انچو دل ءَ حب بیتا، مسیتاں شتا وانتا۔ پدا مئے علاقہ انت نعت خوانی بیتا، تو کسان بیتگاں۔ تو ہرچی دوست داشتہ کہ کسانی چکے نعت وانگے، ماشاءاللہ ہمیشکا من اسٹیج تک آورتگے۔ تو آستے آستے میتگا چہ کمو ڈنا روان کنگ، محفلانا روگ آیگ، تو الحمدللہ انگت تک وتی نعت خوانی سلسلہ داشتہ۔ صدام، وش ءَ اولی رند تو کدی ونتا، ترا یاد کنت اولی پروگرام تی چون بوتا ہے چی؟ اولی پروگرام ما ہما ٹیما تقریباً ما اسکولا چہ پیداک اتاں۔ تو ہما ٹیما ڈائریکٹر مئے علاقہ گا، تو ما اسکولا چہ بسا چہ ایر اتکاں، بسا سر کپ گیا۔ گوشی، یا صدام، من ترا شوہاز کن پٹگا اتاں کہ تو کجا گار ئے، تئی گنا کار ئے۔ طارق مراد صاحب۔ طارق مراد صاحب، تو جی۔ من را گوشی کہ تو بلوچی نعت، تو یک بلوچی نعتے وان بیا، تئی ریکارڈنگ کنا، نوکی یک چینلے اتکا وش نیوز نام۔ تو من گو، سر، منا و بلوچی نعت نیا، کلی یک نعتے ما بلوچی زاناں۔ اے گپ ما تئی ادا داراں کہ اے چیزا مالکا شمارا بگوشیں کہ وش آیگ رند بلوچی نعت خوانانی تعداد تو اضافہ بیتا۔ اینا فکر کو کہ ما یک چینل یا روگے، مئے کرا بلوچی نعت بی، حالانکہ مئے کرا یک مزنیں کچیا شاعری ہستیں نعتیہ بلوچی توکا۔ تو ترا ٹیمی بھی ہمیں پرابلم ہے کہ بھئی، من جو استے بلوچی نعت نزاناں۔ ما کو بلوچی نزاناں، یکے نعت جو مطلب کہ کوئی بلوچ علاقہ رواں یا تو سندھی علاقہ رواں تو سندھی نعتے وانا، بلوچ علاقہ رواں بلوچی نعتے وانا، بلے من یکے نعت سر یاد ہے۔ شی فی الحال تو ہمیں یکے نعت ریکارڈ کنن، باقی اردو استے آئیں ٹرانسلیٹ بکن۔ چون کناں، ما کدی شاعری انگو واسطہ ہی نہ کپتا منی، تو ما کدی کتا ہی نہ، تو بہرحال ما کوشش کو وتی ٹوٹا پوٹا شاعری ہے۔ تو حسن علی حسن شاعر ہے، تو آئی منی نعت اشکو شی، تی آواز وشے اور تو صحیح کتا، تو تی ہمیں شعرا بیار من ترا شر کنا دیان۔ اصلاحی کتا۔ گڑا آئی منی شعرانی اصلاح کتا، گڑا وشا آئیگنگو مردمانی گنا، شاعرانی گنا جان پہچان بیت، گڑا آستے آستے ما زانت کہ بلوچی توکا بڈے نعت استاں کہ ما کدی اے نیمگا توجہ نہ داتا بیتا کہ ما بلوچی نعت بوانے چی، ما اردو ماحول بیتا، اردو ماحول توکا اردو زیادہ تر نعت ونتا۔ تو جب ما وشا اتکے کہ ما زانت کہ بلوچی توکا بھی بازیں نعت اور چیشنتی بازیں شاعری استاں، چیشنتی مبارک قاضی بی بی، ہرچ مزنیں مزنیں شاعری بی بی۔ پٹ پول کنگ تو شروع کتا، بالکل۔ سمے وشے رند پٹ پول کنگ شروع کتا اور منی بازیں سنگت دوست بیتگاں کہ آیانا جو استے ہمے پہلا بلوچی نعت نزانتا کہ بلوچی نعت بھی اور آ بھی بلوچی نعت وانگے۔ اور اردو نعت خوان بازیں اتکا منی کرا، صدام بھائی آپ ہمیں بلوچی میں کلام لکھ کے دے دیں، ہم پڑھنا چاہتے ہیں، اور بازیں اردو نعت خوان بلوچی وانگے۔ مولانا عبداللہ فشنی صاحب ہیں، باز نام ہے مئے کرا جو ہے نا بلوچی زبان توکا نعت اور شعر گوشتا، سیرت حوالہ چے۔ صدام گڑا پدا یہ بات تو آ ریکارڈنگ کتے، طارق مراد سربر سروکیا، وش سروکیا، پدا یہ بعد گڑا یہ سلسلہ پدا دیما تو چون پدا کنٹینیو کو؟ آئی بعد یہ سلسلہ انچو شاعرانی گونا ملاقات بیت اور ادا سجنا چے پیسر کہ سر اویس منی آواز اشکو ہمیں کانفرنس روم اوشتاتے ما نعت اشکننے گتا۔ تو اویس صاحب منی باز تعریف کو اور دلبڈی داتی منارا۔ تو انگا منی حوصلہ بڑھت کہ نہ منا انگا دیما کنگی، کنٹینیو کنگی اور بلوچی توکا نی کنگی، اردو باز وانت ما، نی بلوچی نیمگا کایاں۔ تو مطلب وشا چہ پیسر منی توکا اے بلوچی ء چہ شوق نہ بیتا، اے وشا کریڈٹ روتے کہ ما بلوچی نعت سکتا۔ اچھا، وشاں چہ پیسرا بازیں کسانا بلوچی سکگے بھی شوق نہ بیتا۔ مطلب ما وت دھیانی نہ شتا، شوق ء ہبر نہیں، دھیانی نہ شتا۔ تو وشے رند جو استی بازیں کسانا بلوچی الفاظ ء گما بلوچی جو تہذیبی ہمائی گما ہمگرنچ بیتا، نہ کہ مئے قوم بلکہ دگہ قوم ہم بالکل صحیح ہے۔ انٹرسٹ زیرگا لگے۔ اے ما صدام ء جست ء تے پدا ریکارڈنگ ء چہ لائیو ء نیمگا تو اتکے۔ ہاں، لائیو تو ء نیمگا۔ ترا چی محسوس بی کہ آ ٹائم اور ہنی یک من گندگو تی گروتھ آ کہ آ صدام ء کہ من زاناں کہ پروگرام ء چہ پیسر گوشتگی، سر پلیز منا کوسٹن جست مکن، من تو ہمینچو نعت گوشے من واناں۔ اور ہنیگی صدام ء باز ایک ڈفرنس سے گندگ کہ۔ ہاں، بالکل، ہما ٹائم ء کمو کہ نروس بھی بیتگاں اور خاص کر ہمیں یک رندے منا یاد کا کہ تو گیسٹ نیتکگا تو سیرت النبی سرا تو پورے پروگرام گوں من خاموش بیتگا نشتگا، سر منی کرا سوال جست مکن، نعت ہمینچو گوشے من واناں۔ یک ٹیمے ہما بھی بیتا اور پدا یک ٹیمے بھی ات کہ ما سحری ٹرانسمیشن کو، پروگرام ہوسٹ کو۔ ہوسٹ کو۔ تو ہمے ٹیما بھی منا باز دلبڈی داتگا اویس صاحب کہ بیٹا تو چیا گھبرائینتا، چیا نروس مبے، ٹینشن مزیر۔ پدا کمو کہ منا سوج بھی داتگی کہ اے وڑ نہ وتی ایکسپریشن اے وڑ بکن، چش نہ چش بکن۔ تو ہمدا چی ما وشا چی گروتھ کتا اور سکتا۔ اچھا نصیبہ بچار، آ رمضان ء بھی ما دوئیں یکے جگہ ء تھی، ما یکے ٹیم ء تھی، صدام مئے ٹیم ء حصہ بیتا باقاعدہ۔ اور یقین کنے گلی چاروکا، رمضان ما انچو مئے وش گوست، وشا ہی گوست۔ وشا ہی گوست، ہاں، تقریباً ما افطاری ہمدا وشا ہی افطاری ہمدا وشا کتا۔ اور انچو وش گوستا کہ اللہ پاک ء رحمت، من ہمیشہ گوشتا کہ اے مئے ٹیم اے مپروشی۔ خیر، انسان زندگی توکا تبدیلی باز کاینتی۔ اور اے رمضان کہ ما اچانک صدام جب دیت یک اچانک یک گارے مردمی دیما کہتی نا، ما شور کنگ اسٹارٹ کو۔ نہ، صدام گنا واقعی باز مزہ کہتے پروگرام کنگا۔ جی۔ اور صدام ماشاءاللہ وتی یک شری انت کہ ہمیشہ ما صدام توار کنے، صدام ہچبر مارا مکن نہ کنت۔ اور شمے بھی عمران بھائی کہ باز مزنی دستی شی توکا کہ پروگرامن توکا زیادہ تر تو توار کتا بیتا، ما مطلب ایز اے گیسٹ ما انچو اتکے تو شروع کلی نعت، سنگل سنگل نعت ریکارڈ کتا، پروگرامن توکا آروک منی ہیالا تو بیتگے منارا۔ دین و دنیا پروگرام بیتا ہما ٹائم کہ تو آتوار آتوار روچ ہما ریکارڈنگ اتکگے۔ باز وشے لمحات بیتگے۔ نہ، بالکل صدام گروتھ ما گندگ، من باز وشی پر ما اکثر صدام گوشتا تو وتی ریڈنگ بکن اور تو ایک شریں ہوسٹ ہی ہے۔ نی منا لگی کہ دیمے رمضان شاید منی تئی جگہ صدام نندارے نے۔ بہرحال وشی بو صدام منی جگہ نہ روتی، don't worry. موتی جگہ کسی نہ دیا۔ گل چاروکا انچ کہ ما گپ ء تے حقوق العباد ء، ولی بھی یک حقوق العباد ء ما گوشاں یک شاخ انت کہ یک مردم یہ توکا قابلیت ہستیں، آئی لیاقت ہستیں، توکا صلاحیت آ، آئی دیما آرگ، ای بھی یک حقوق العباد ہے۔ اگر آئی توکا قابلیت و صلاحیت آ، ما آئی دیما نیارگے، بزاں کہ ما آئی حقوق آ لگت مالی کنگے اور آئی حقوق آ غصب کنگے۔ تو ایشی بھی ما حقوق العباد سمجھا۔ ما ہمیں پیما گوشاں کہ ہر پڑیا انسان کار ہیں، ہر کارجاہی انسان کار ہیں، آئی لگی کہ ادا یک اے پیمیں ٹیلنٹڈ مردمے ہستیں تو ما آئی ء بیاریں، تو اے بھی حقوق العباد ہیں۔ انچو کہ مزنیں ادارہانی سروک ہستاں کہ آ انٹرویوز کال کننت، پدا آئی بعد ما گندگیں فی زمانہ کہ ہما سورس سفارش والے آیانا آرگ بیگے، آ کہ قابلیت والے آیانی توکا فہم ہستیں، آ دیر کنگ بیگے۔ تو اے گپا بھی اگر کسے میں گوش دار کے سرپدی بزوری کہ اے ہم حقوق العباد لگت مالی ہیں، اے ہم حقوق العباد جو سے شما چشیں کنگے اور ہما مردم کہ قابل بیتا تو نیارتا دیما، گڑا قیامت روچ آ مردم اور تئی دست و گریبان شما الما بیتاں، پچے کہ اللہ رب العزت فرمائنی کہ من وتی حقوقا و معاف کناں۔ مثال کے طور پر کہ مئی نمازانی توکا کمی و کوتاہی ہستی، مئی روچگ توکا کجی و کمی ہستی، مئی آدگہ معاملاتانی توکا کمی اور کمی ہے جو آئی عبادت گنا کنسرن نہیں، گڑا اللہ رب العزت ہو سکتا ہے مارا معاف بکا، پرچہ کہ رحیم و رحمان ہے۔ لیکن اگر ایک انسان ہے، ایک اللہ بندہ ہے، حقوق لگت مالی کتگا تو المیہ اللہ رب العزت مارا جو ہستے ایشی گرفتا گوشی کہ ہما مردم تنی وہدے ترا معاف نہ کن، ما ترا معاف کت نہ کنیں۔ ادا یک دگہ چیزے کہتے میں دیما، انشاءاللہ پدا مالک ءِ نیمگا ما ہم جست کنیں کہ مالک ءِ وتی پرسنل ایکسپیرینس چون ہے۔ ادا یک واقعہ بیان بی کہ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ ءِ دورہ یک یہودی یکدم نزور و لاگر و کمزور بیتے، راہ ءَ روگا بیتے۔ تو سیدنا عمر رضی اللہ تعالی عنہ فرمائنیتیں کہ اچھا، ایشی چہ پیش کہ میں یہ واقعہ بگشاں کہ ایک چیزے شمئے نیمگا بیان کناں کہ ہما جاگہ آ زمانگاں کہ اسلام سرزمین بیتا، اسلام خلافت بیتا، تو یہ سہ طریقہ بیتگاں۔ یا تو اسلام قبول بکن ادا بنند، یا تو جو ہستے ما تم شمئے گنا جہاد کنیں، یا سیمی کسا اگر تو جو ہستے ادا مئی مملکت توکا نشتگے، خلافت، جو اسلامی خلیفہ زیر نظر علاقہ نشتگے، گڑا ترا یک ٹیکس سے پر کنگ بیتا اگر تو غیر مذہب ہے۔ تو تی مذہب سرا قائم بی، یک ٹیکس سے پر بکا، آ ٹیکس سے نام بیتا، آ ٹیکس دیگ بیتا۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نزوریں مردم گندی، یہودی بی، عمر آخری حصہ بی، یکدم عمر رسیدہ بی، تو حضرت عمر جست کنتے بیت المال کہ آ زمانگا کہ اے جوان بیتا، طاقتور و توانا بیتا، ایشیا ٹیکس داتا کہ اے خلافت توکا، اسلامی خلیفہ زمین تا نشتا، تو شاید ٹیکس داتا۔ گڑا صحابی فرمائنا بالکل۔ تو سیدنا عمر رضی اللہ تعالی عنہ جواب اش بکنے، قربان بے اے پیمی صحابی سرا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی گڑا کہ بیت المال چہ یہودی وظیفہ جاری بی، بی منتھلی، چونکہ شے وتی جوانی زمانگا ٹیکس داتا بیت المال، انی چونکہ اے ناتوان ہے، نزور ہے، تو بیت المال وظیفہ بدا ماہانہ اشیا۔ اے ہما عمر ہے کہ فرمائیت کہ نہر فرات آ نیمگا اگر یک کچکے شد بمیری تو آئی جست منا بی۔ نی ما فکر بکنی کہ انگی مئے حکمرانانی حالت و زار چی۔ مالکا شمئے گونا بھی، چونکہ ما یک کاسموپولیٹن شہر نشتگی کراچی تا، مئے گونا بھی مختلف مذاہب مردمانا ونتا، لائک کرسچن، ہندو، بدھ مت، آتش پرست، فارسی وغیرہ۔ تو شمئے چی کلاس فیلوز اگر بیتگاں نا، شمئے چی ریلیشن بیتا؟ اور ما یہ چیز دیتا کہ آیانا کمو باز انچیں چک بیتگاں کہ ایکدم اوائڈ کتگاں یا بد اخلاقی زمرے اتکگاں۔ بچا مئے جو کماش آیا ہمیشہ مارا سرپد کتا کہ انسانیت توکا اونچ نیچ نیستی۔ بالکل، بلا شبہ۔ تو اسکولے گپا کنگئے، ما اگر لوگا بیتگیں، گڑا ظاہر ہے بری جو مئے جھاڑو پونچا کنگ والا کائیں، جو ما جمعدار گوشیں آئے نا، جو کہ مئے غلاظت صاف کرنا، آ باز مزنی عہدہ ہیں منی نظرا۔ تو اکثر مئے توکا اشانی کاشی، اشانی ایران الگ کنگ باں، بلے مئے واحدی لوگ بیتا کہ ما گوشتا سلامت چاچا، ہمیں چلا پترتا یا ناشتہ کتا یا وترا فریش کتا، ناشتہ کتا نشتگی اور آ مسلمانی نہ بیتا۔ تو مئے لوگ توکا ہمیشہ مئے پتا جو استی اونچ نیچ مارا سکارینتا ہی نہ۔ تنیگا بھی فیلڈ توکا یا ہم تو منا را اے چیز، مطلب تو من انچی برزے، من ترا انچی جلا، اے منی توکا نیستی۔ برابری۔ تو اسکولن توکا جو مئے دگہ مذہبی جنک بیتگا، ما اینا بالکل شر ٹریٹ کتا، بلکہ یک رندی ما، انچو یک ما کسان اتاں۔ تو منی ابا دوست یا ہندو یا، تو آئی منی ابا را باز دلان چی انوائٹ کو کہ بیا منی مئے یک رسمے۔ تو من تو سک کسان اتاں، تو ما شتی تو اودا مندریا، ما شتی تو منا را بالکل بھی اندازہ نہیں۔ ما کسانی چکی تو آیا، آئین جنکا زو منا را الگ بو۔ تو جو آئینی بھگوان تو من دیما ہے تو آ سچی نمستے کنگے تو من نیچے بکنا۔ مطلب کسان اتاں لیکن دلے تو کہ من پدا چون کتا، چوش کتا، یا اللہ منا معاف کر، یا اللہ منا معاف کر۔ مالک، ادا یہ گپا من شمارا بگوشیں کہ یکی تو اے تئی وتی رویہ شما مارا گوشتے، یکی بھی کہ آبزرو کنگ کہ آدگہ جو اسٹوڈنٹ آئے باز بھی، یا بائسنس کنگ، اے چیزا۔ اچھا، اے جو ایشی تعصبی طور پہ تو گوش گئے نا، تو اے باز بھی، اے نہ کہ دگہ مذہبانی ما نہ بھی، دگہ قومانی ما بھی باز بھی۔ دگہ قوم مارا الگ ٹریٹ کرا، ما اے چیز جو انسانیت توکا انی اتکا نا، اصلا ایشی سجی مزنی وجہ جو جنگ وجہ ہے نا، آ ایشی اے تکبر ہے۔ ما سوچے کہ ما سجی چی بہترین، اور اے مئے وتی توکا بھی بازی۔ اگر مئے توکا مزی ہماروچی ما گپ کن گئے تھے، اگر مئے توکا کہ باز عبادت کا رمضان ماہ توکا تو باقاعدہ دومی جست کا کہ تو تئی عبادت جو استے چی چی تو چکا عبادت کتا۔ آ وتی عبادت ءَ بھی گوشگ بیان کا، جبکہ تئی عبادت صرف تئی رب ءِ کرا۔ تو اے مئے توکا بھی بازی، ایشی توکا ما دگہ ذات، دگہ قوم ءِ گپ مکنی، وتی توکا پہلے بچاری کہ مئے آپس میں ما چکر تو بالکل اے چیزاں ما سرپدیں کہ ما بچاریں کہ اے ہما ملک ایں کہ اللہ رب العزت ءَ اسلام ءِ نام ءَ جوڑ کتا، تو ما بچاریں کہ ادا بھی ما ڈویژن کتگیں کہ اے الگ مسلک ءِ مسیت ایں، اے الگ مسلک ءِ مسیت ایں، اے امام ءِ پشت ءَ نماز بوانے، اے امام ءِ پشت ءَ نماز بوانے۔ قرآن و یکے، قرآن یکے، مئے نبی یکے، مئے خدا یکے، پدا بھی اے ڈویژن ہست مئے توکا۔ تو ما کوشش بکنیں چی جائے کہ مئی مذہب تو مارا سوج دا کہ غیر مذہبانی گونا بھی ما شری سرا پیش بیائیں، غیر مذہبانی گونا ما وتی اخلاقیات مظاہرہ بکنیں۔ ہو سکتا ہے کہ آ مئی اے اخلاق گنداں اور پدا مئی مذہب اختیار کننتے۔ بچا واجہ، اختلاف رائے بی، اختلاف رائے تئی منی توکا بیت کن، بلے اختلاف فرد مکنیتا نا۔ اختلاف رائے استی، تو الگ سوچے، من الگ سوچاں، منی برات الگ سوچی، منی گوار الگ سوچی، لیکن ما آیانی جند ءَ ما اختلاف مکناں۔ اے انسانیت کہ ما یک دومی سوچ ءَ را، یک دومی رائے ءَ نا عزت بدے، شرپ بدے، بروے دیما۔ اچھا، ادا گوشگ بیگی کہ مراگش ہلاس بیگی، باز کم وہد بچتا۔ تو بالکل، صدام ءِ نیمگا رویں، بلے ایشی چہ ساری ءَ کہ ما ہمے گوشگ ءَ اتیں کہ اے انگت وتی گپ ءَ بکن۔ جی، حقوق العباد ءِ حوالہ ءَ ما ہمے گپ کنگ ءَ اتیں کہ حقوق العباد ءَ بچا ما صرف اور صرف منا ہمے چیز اکثر ما خوف زدہ بہ ایں چیز ءَ چہ کہ اللہ رب العزت ءِ جو معاملات ءَ، مطلب عبادات ءَ چہ ریلیٹڈ چیز ہے نا، تو ادا کمو دل مطمئن بی کہ چلو عبادت اگر کمی کوتاہی بی تو اللہ رب العزت مارا معاف کنتے، اللہ رب العزت مئی کمی کوتاہیانا کمو کور کنتے۔ لیکن جب حقوق العباد گپ بی نا تو منی فکر باز خوف زدہ بیتے کہ اے مردمے گنا اگر ما زیادتی بکنے، غلط بکنا، تو منا اے مردمے کرا معافی لوٹگ کپی۔ اچھا، بعض اوقات زیادتی، مزنیں زیادتی نہیں، یک مردمے گنا بد اخلاقی سر پیش آئے۔ مثلاً ما شتے بازار ءَ، مارکیٹ ءَ، ما سامان زیروگا شتے، یکے ما دل آزاری کتے، یک معاملات۔ نی اگر آئی دل آزاری ما کو، مئی بڈے آئی حقوق، نی ما کجا رویں پدا اے مردم ءَ تلاش کنیں، مردم ءَ بعض اوقات من تئی ہبرا کٹ کنگے، سر، بعض اوقات گوری چاروکا ما مرچی باندا یک دومی مذاق ءَ باز اڑائینی۔ ما یک دومی کلر ءِ، یک دومی رنگ ءِ، یک دومی میدانی، یک دومی ذات ءِ، یک دومی مطلب بلوچانی توکا ذات ءِ، اے چیزاں مسکرا یک مذاقی بنائیں۔ تو گڑا یاد بدارے، ہما کس جو انسانیت یعنی کہ مومن مذاقا اڑائینی، اللہ پاک گوشی کہ من آئی ما مذاق کناں، مطلب من آئی مذاق، من آئی سر کناں۔ مذاق یک دگہ چیزے اور مذاق اڑائینگ دگہ چیزے۔ مذاق کنگ لوٹی، لیکن منع۔ یعنی کہ قرآن شریف توکا اے ہم منع کہ تو کسی نام ہم خراب کت خراب مکن، کپ مکن نام۔ بلکہ اے تو اے مفہوم انت کہ خراب نام گروک، ہما مردم کہ ایمان آرتا گڑا فاسق زمرے، برے ہیں نام لینے والے فاسق ایمان لانے کے بعد۔ یعنی کسے ایمان آرتا اور کسے نام خراب کرنے گڑا بزاں کہ فاسق ہے، اے فاسق باز مزنیں چیزے، معمولی چیزے نہیں، معمولی لفظ ما شما سمجھے کہ منافق و فاسق و فاجر، اے باز ٹوئیں اے چیز ما انچو عام کتگاں سر، ما انچو عام کتگاں کہ ما وتی عام روٹین توکا ما وت بھی اے عملہ کنی۔ اور ما نزانیں کہ یک مردمی پشتا جو ما یک ما گوشیں ما سیرا رویں، ما خاص کر ما جنین آدم، جب ما سیرا رویں کدی کسی گد پچانی گندے کندے، کسی میک اپا گندے کندے، کسی رنگتا گندے کندے۔ مرچی باندا اے بیتا کہ بانور سالونک نشتگا، گوشے بانور شر نہیں، سالونک وش نہیں۔ مطلب ما باقاعدہ اے چیز بھی حقوق العباد توکا کہتے کہ ما چکر عزت دے دگرانی رنگ صورت آرا، جبکہ اللہ پاک وتی دستاں کو بنائے۔ بلے اے یک مزنیں مرض لاحق ہے مئے جنینانا، خاص کر ما وتی قوم جنینانا گوشاں، معذرت گونا، یک مزنیں مرض لاحق ہے کہ دومی گدے چارگ، دومی جیولری چارگ، دومی فی زمانہ میک اپ چارگ، اے شاید شنی شوق بھی جنینانی، معذرت گونا، لیکن اے بھی حقوق العباد زمرے کہتے ہیں اور اشی بھی ما سرپد بے۔ بہرحال گپ باز بیتا مالکا، پیش کہ ما صدام نیمگا برویں، مزید شما چیزے گوشے، جی، پدا انشاءاللہ ما اینڈ اپ نیمگا رویں۔ گولی چاروکا منی نیمگا چی وا من گوشاں کہ بس منا بدیتا اجازت اور یاد بدارے اے رمضان ماہ یکی ماہ کہ ہمائی توکا ما وتی رب باز قریبی بے دے کہ ما باز باز قریبی بے۔ نی منا را بزاں مہلکا بلوچ ارا بدیتا اجازت، پمبل بیتا۔ وتی خیر ایر بکن، وتی مات پتے خیر اللہ ما ایر بکنتا۔ منی نیمگا چی نی اللہ میارے۔ جی۔ جی بالکل، اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگ شرف ادا بکنتے۔ اللہ رب العزت حرمین شریفین حفاظت بکنتے۔ منی مچے رضائیں پدا ما و شما ہم دیوان بے اور کوشش بکنے کسی حقوق لگت مالی مکنے۔ منی مچے رضائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ Over to Saddam. بیٹی تو رحمت ئے، یک نظمے ہمشی مشکنی۔ رب اکبر کی ہے مخصوص عنایت بیٹی، بیٹا ماں باپ کو نعمت ہے تو رحمت بیٹی۔ دن کرتی ہے ماں باپ کی خدمت بیٹی، دل ویراں کو بنا دیتی ہے جنت بیٹی۔ گلشن زیست کی، گلشن زیست کی ہر شاخ پلی بیٹی سے، نسل پیغمبر اسلام چلی بیٹی سے۔ بیٹی تو رحمت ہے، ہاں، بیٹی تو رحمت ہے، ایک مزدور کی عظمت کا خزانہ بیٹی، غمزدہ باپ کے ہنسنے کا بہانہ بیٹی، باپ کی ٹوٹتی سانسوں کا مسیحا بیٹی، باپ کے ہونٹوں کا مخصوص ترانہ بیٹی۔ باپ نے جیسے ہی، باپ نے جیسے ہی ایک بیٹی کا چہرہ دیکھا، یوں لگا جیسے کسی پیاسے نے دریا دیکھا۔ بیٹی تو رحمت ہے، ہاں، بیٹی تو رحمت ہے۔ یہ ستائی گئی اپنے کبھی بیگانوں سے، آبرو اپنی بچاتی رہی شیطانوں سے۔ مسکرا کر یہ گزر جاتی ہے طوفانوں سے، کھیلتی رہتی ہے یہ اپنے ہی ارمانوں سے۔ ظلم سہ سہ کے بھی، ظلم سہ سہ کے بھی ہر ایک کو دعا دیتی ہے، اشک پی لیتی ہے اور غم کو چھپا لیتی ہے۔ بیٹی تو رحمت ہے، ہاں، بیٹی تو رحمت ہے۔ بیٹا ماں باپ کی دولت ہے امانت بیٹی، بیٹا ہے گھر کا چراغ اور ہے عظمت بیٹی، بیٹا ماں باپ کی دنیا تو ہے جنت بیٹی، بیٹا ماں باپ کی طاقت ہے تو راحت بیٹی۔ آبرو کنبے کی، آبرو کنبے کی بیٹی کی حیا ہوتی ہے، بیٹی ماں باپ کے زخموں کی دوا ہوتی ہے۔ بیٹی تو رحمت ہے۔